اے گپا ہر کس تپاک کنت کہ یک راجے ءِ پجار آئی ءِ دود ءُ ربیدگ اَنت۔ ہمے درگت ءَ ملک ءِ اے دگہ دمگانی وڑا مرچی بلوچستان ءِ دمگ تربت ءَ ہم بی آر سی کالج ءَ بی آر سی ءِ نودربرانی چیردستی ءَ ہر سال ءِ وڑا اے سال ءَ ہم 2 مارچ بلوچ کلچر ڈے منائینگ بوگ ءَ اِنت۔ بیا ادے نودربراں جست کنیں کہ مرچیگیں روچ ءِ دارگ ءِ آیانی مول ءُ مراد چی اَنت؟ منی نام موسیٰ ایں ءُ من چہ بلیدہ تعلق داریں ءُ من 12می کلاس ءَ وانگ ءَ اوں۔ مرچیگیں روچ 2 مارچ یعنی بلوچ کلچر ڈے ءِ نام ءَ زانگ بیت ءُ بلوچ دود ءُ ربیدگ ءِ نام ءَ ہم ما بلوچی ءَ گوشنگی۔ ءُ اے روچ ءَ را ما منائینگ ءِ واستہ ہمے حب ءُ واہگ داشتگ کہ تاکہ ما وتی یعنی دیم ءَ آؤکیں مردمان ءُ وتی ایدگہ جو قوم ءِ مردم ہستاں مئے کرا، اشاں ءَ وتی بلوچی دود ءُ ربیدگ ءَ پیش بداریں ءُ تاکہ ما وتی بلوچی دود ءُ ربیدگ ءَ زندگ بکنیں ءُ ما بزانیں کہ مئے پیریں مردم کجام وڑا وتی زند اش گوازینتگ ءُ کجام چیز اش کارمرز کتگ اَنت۔ میرا نام محمد یونس ہے، میں مسلم باغ سے ہوں اور میں کلاس 10 کا طالب علم ہوں۔ میں نے پہلے جو بلوچی کلچر ڈے تھا، یہ میں نے نہیں دیکھا تھا، تو آج میں نے یہ بی آر سی تربت میں دیکھ لیا کہ بلوچوں کا کلچر کیا ہوتا ہے۔ ان لوگوں کا کلچر بہت اچھا ہوتا ہے، مطلب جو پرانی پرانی چیزیں دکھایا، بہت بہت اچھی تھی۔ تو یہ چیزیں ہم لوگوں کو سیکھنے کو ملا اور یہ بہت مہمان نواز بہادر لوگ ہیں۔ جی، گپ ہستیں، ما بزگی ءُ بلوچ ءِ لاچاری ءَ انگہ ہستیں ءُ گندگا ایں، بلے دود ءُ ربیدگ دارگ المی اِنت پہ راجی واسطہ، پرچا کہ مئے جو آؤکیں نودربر بنت کہ اے دگہ مئے پدریچ بہ بیت، آ بلوچی بازیں چیزے ہستیں آہاں بے حال کتگ اَنت، انگہ در روچ مرچی ءَ کہ ما اسٹیج ءِ سرا اے چیز ایر کتگ اَنت، بازیں ایشانی ناماں تک نہ زانت۔ اور ما اے چیز ءِ واسطہ ضروری اِنت کہ یک قومے ءَ وتی پدریچ ءَ پہ، یعنی پیش دارگ ءِ واسطہ اے وڑیں دود ءُ ربیدگی مراگش الم بہ بیت۔ اے روچانی دارگ ءِ توکا یکے تو کلچر ءَ اگر اے چیز اجاگر کن، یک بہترین چیزے۔ بلے چونکہ اے مئے یک تعلیمی ادارہ اے، تعلیمی ادارہانی توکا جو اسٹوڈنٹس ہستاں، نودربر ہستاں، ایشانی ہما جو ہڈن ٹیلنٹس آں، چیر اندری ایں، آہانی جو ٹیلنٹس ہستیں، آ ٹیلنٹس بھی ایشانی توکا ظاہر بی۔ مرچیگیں پروگرام ءِ توکا مئے نودربراں کہ اے وڑا تقریر کتا، اے وڑا وتی کلچر ءِ متعلقہ جو آہاں شعر گوشتا یا تقریر کتا یا پرفارم کتا، آہاں گلوکاری ہم کتا۔ تو ایشا چہ اے پدر بی کہ مئے جو the students ہستاں، آہانی جو ہڈن ٹیلنٹس ہستاں، آ دیما کاہاں، در کاہاں۔ نودربرانی ہمے گوشگ اَت کہ اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد تاکہ ما وتی آؤکیں پدریچ ءَ را سرپد بہ کنیں کہ مئے بلوچ ءِ دود ءُ ربیدگ چی اَنت ءُ مئے گوست چی اِنت۔ عکس کشی ہوریا سرفراز شاہ، گدروش پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔